با آغاز فصل نهالشانی و بارش‌های امیدبخش بهاری، بازار خرید و فروش نهال‌های مثمر در ولایت غزنی رونق تازه‌ای گرفته و دهقانان با امید به سال پربار به استقبال سرسبزی و حاصلدهی بیشتر می‌روند. در مجموع گفته میتونیم که نیالای مثمر فروشاتش خوبتر است، بیشتر است. در نیالای مثمر زیادتر امی بادام، آلی بخارا و زردولی امیری فروشاتش زیادتر است نظر در دیگر نیالای مثمر. نیالای غیر مثمر هم خوب است، به اون حدی که نیالای مثمر فروش میشه، نیالای غیر مثمر فروش نمیشه. موږ دې ته ډېر خوشاله یو رالس بارانان وسو با دغه کروت به دغه نیالخانو ته نیالان واخیستو ډېر موږ مطمئن یو موږ ډېر خوشاله یو د راتلونکي لپاره کال ښه سراج راغی خوشاله یو چې موږ نوی نیالان کېدو. دهقانان این ولایت سال پیشرو را برای فعالیت‌های زراعتی امیدوار کننده توصیف کرده و می‌افزایند تلاش دارند تا در مقایسه با سالهای گذشته نهال‌های بیشتری را غرس کنند. خدا را شکرگزار هستیم که یک ذره بارندگی شد. دیگر نیالای زردآلو و سیب و آلو و بالو تا چیزا کسایی که جای داره و خودمون هم جای داریم در زمینای خود کش مونیم از خدای خود راضی هستیم. کروندې مساکل ښې دي، خلک هم ډېر ورته خوشحاله دي. نو زه پخپله د دیکان په صفت راغلی یم او دلته زردالو او دغه مڼې او دغه شیان میان زموږ په منطقه کې دا غرنۍ سیمه ده، دغه ډېر کرل کېږي. نو دا غنمو زراعت داسې اوس نشته، پخوا ولو خو هغه شیان اوس نو بیالې هم انشاءالله او بومره وتلي دي په دا بعض کاریزو کې چینو کې په غرو کې. نو ډېر ورته خوشحاله وي الحمدلله. وحیدالله باختری کارشناس امور زراعتی غرس نهال‌های مثمر را یکی از اقدامات مهم در جامعه عنوان کرده و آن را گام مؤثر در راستای خودکفایی اقتصادی، حفاظت از محیط زیست و بهبود معیشت مردم می‌داند. نهال از نگاه محیط زیست در بهسازی محیط زیست و همچنان در جلوگیری از سیلاب‌ها و همچنان در جلوگیری از فرسایش خاک رول عمده داشته است و همچنان در بلند بردن سطح معیشت دهقان و افراد جامعه رول عمده داشته میباشد. کارشناسان نیز تاکید می‌کنند که تداوم چنین روندی می‌تواند زمینه‌ساز رشد بخش زراعت و تقویت اقتصادی در کشور شود.